اے درگت ءَ مارا جوائن کتا رپورٹر سعدیہ بلوچ ءَ، آئی ءَ چہ مزید تفصیلات زوریں۔ جی سعدیہ، چے تفصیلات ہاں؟ جی بالکل، کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملیریا ءِ 21 کیسز رپورٹ بوتا۔ محکمہ صحت سندھ ءِ ربالکاری ردا درست ءَ چہ گیش ملیریا ءِ ہشت کیس ضلع ملیر ءَ چہ جم بوتگاں اور کورنگی ءَ چہ پنچ، وسطی و جنوبی ءَ چہ سئے، غربی و شرقی ءَ چہ ملیریا ءِ یک یک کیسے رپورٹ بوتا۔ اور ایشی ءَ ابید صوبہ سندھ ءِ 24 کلاکانی نیام ءَ ملیریا ءِ 3116 کیسز رپورٹ بوتا۔ محکمہ جان سلامتی سندھ ءِ ربالکار ءَ اے گوشتا کہ ہمے سال ءَ سرجمیں سندھ ءِ تہا ملیریا ءَ چہ دو مردم بیران بوتگاں۔ جی۔ جی، باز باز منتوار آں سعدیہ بلوچ، مارا تفصیلات ءَ چہ آگاہ کنگا بیتا۔ کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ ملیریا ءِ 21 کیس رپورٹ بوتگاں۔ ملیریا ءَ پدا سر چست کتا۔ محکمہ جان سلامتی ءِ ردا اے سال ءَ سندھ ءَ ملیریا ءَ چہ دو مردم بیران بوتا۔